Assalomu alaykum birodar aziz, xush omadin ba kanali Chorva Biznes. Rozi hamatun ba khair shodi boshad. Navor imroza dar Shaymozor inoyai Farxur ast. Behtarin navor bar shumo kardagem. Aval yak counter bozi barachoy Chorva Biznes baroy shumo nishon metem. Baadam video ra tamosho mekunem. Har kasone ki dar kanali mo mehmon boshad, podpisatsiya ra farmosh namekunem va yak dona like ba khotiri kanali mo mezani. Marhamat video ra tamosho mekunem to oxir. Nogzaronda. Pri, ana bozi ravin. Ana ino hamashun barachoy yak moha u 15 roza u 10 roza. Inshallah ki insol barachoy khubi khub girtem, chunki qishqori khub khoydodem. Shigronay Alloh ki insol benihoyat soli khub umad, borongari ziyo chid, barf u boron ziyo chid. Алафи хуб шид а любой чиза пахта одамай 5000 сомони савдо шид бародарои азиз ва хача 5000 сомон савдо шид любой чиза тео дибеша Kabuşa. Kabuşa ejo. Bir de. Ejo çıkabuşa. Bakay kalan o zaman akşam efendim çansmış kardeşim. Abi siyu bence sişi sirameti. Çan dışarı metin mi? Tamam. İstiya gazosunu sümün Ali çi dövde sanır. Kilo barkaç 35. Kilo barkaç vaz mi zindaşa 35 somonu. Garanti hati istiya gazosunu ay bura bizim kaşar. 35 cidan. Ya borbiyo bu kaçmış ama. Ne babacım izo? İstiyah gazı sonunda suyu buşuna dolduysa suyu nali çi. Bolu tarozu dame buraya vaz mi zindar şamaya gaz suyu panci rastçot meknem. Yani dıtta usulü yaşmada ge her usulü de rozin açtıysa. Ami soybuş sumiç. Soybuş 25 az osmanı nali çi joş sungiri şermega. Be taruzu be agon çi 25 az osmanı joş sungiri iş. Abuzor bisya az osmanı dede say. Çişi de va çakı elon kine. E çi xulo sabrımat bole taruzu. Bole taruzu 25 osmanı merava. یکی همی دعوی بخواد سه ساعت زیاد کشی ای 600 کیلو یکم گرم بلو میشه 600 چند دار؟ بلا چول به نیمی گو برن دار بی 600 کیلو بلو تره کنیم همین Han sada aftun mu? 8 kilo bana. Han sada aşıldı 8 kilo. Han sada aşıldı 8 kilo. Han sada aşıldı 8 kilo. Diye başlıyor. Sipan. Han sada aşıldı 8 kilo. Bazı zindaş normal sipan. Sonu ile açıyor çıkmak lan. Ve kuma bir kınalı kaçalım. Ma aftot kiloyum. Bisiya gazı somon da nadot 20 azoru 500 aştot somon işit vardır o. نه بیستیار گازو سومون سومین علی چی به کشیدن ندود کشیدنش پانس بیست هزار و پانصد هشتاد سومونیشی بوی داد سوی بگو بوی داد چهارصد و بیست سومونی بوی داد یا ساعت ویش کرسته بوی گاز شمه برو پیدنوی ها دیده الحمد گوز پیدنوی نسا پیدنوی میخرا Ne ki hami odam odam babarakat de. Ki hami babarakat de.
یا گواه همی گرفتیم این نفر کنیم قچه های زر نرخش چند پنج و پنج بزرگ چند که دکم خوزی ما بگو که در چلی شش من را به تشمتیم در چور شش سال تو چلی نه را کده ندودای نمید چورم نه سال گوی گسالادور هشت هزار نرخش بزرگ شش هزار کده چند که شیر متاکن؟ شش لیتر شیر دوشته این ای گوه پرسه که شریف؟ دهنی مازور سومون بزر چند کد بزر چند نهنیم نه پانصد هم نه پانصد کدای ندوده گو نرخش نه هزار با سعودو مکنیم چند که شیر متا؟ پنج شش لیتر شیر دوشته سالای مودا هم مودا ده روزا گسالا بزرگ چندش کرد؟ چند؟ هشت دو سات کرد ندادی؟ حوزی هشت هزار دم اتیش همی خیلی خوالی بزرگ اولی بزرگ نه دادی اخی بزرگ نه مجبوری که بکیش خیلی میشه خیلی برای رو کرا کرد اکن نمره تلفن چند ده؟ ده تنول یا تشش بویا تنول یا تشش سیب سه سیب چور زنگ بزنه نمره سوی بی همی گو بوده سو دو کنه قطعی شش هفت لیتر شیر دوشته یا که گو سو دو شیر هفت از او دستت سن خردن پنج از او چورسد هم بلام بلام مگو کیم هفت هزار چند؟ دستت سن موله گو میگم میمونم شوی خیلی زرالو شم بگو هست هفت هزار چند خرید عبدی؟ هفت دستت خردی شدی؟ پنج چورسد ده فروختی شن که شیر دورا؟ هزار ده هزار سومونی بازالال دا گیشه هی جمان برای چی ایشون دادن که با او خاطر برداری هستن که میگه به این سفون بلوی گو 300 سوم یا 400 سوم میمونن نفروشن نه خیلی زلالوش هم هست بردار عزیز هی نرخی قنجین چند شید؟ هفت نیم هزار؟ با سوادو میشه چندش کرد بزرگ؟ شش نیم هزار کرد ندادی؟ چند که شیر متا؟ چهار لیتر؟ اهلی؟ اهلی شخیلی؟ خیم قناجین کن میدم عقل باشم اصد نمره مر عبدالله زنگ زنین میویم هم قناجین نرخی نمی گفت دهنی مزور سومون با سعودو میشه با غزه قصیره چی خیلی هد؟ سالا داره هفت لیتر شیر میگه هفت لیتر شیر داشته سالاش مودا نرخش دهنی مزور بزرگ چند کد؟ بزرگ گذاشتن نه همین ازور این بزرگ چی؟ این بزرگ نه دستت این بزرگ نه دستت کدای نه این نکه همون هفت لیتری گفته گیره در خطان دور آید مگوی میتا هم قدر؟ اون میتا هم پیسونی خوب دور آید مشنسی؟ یا چوچ؟ اما چوچوش کور میکنم؟ امیر امود یوتیوب در اکرام ادن پرتویا هشت هزارش گفته است ای خدا ایسی به هشت هزار گفته است ای شش هزار افتاد ایسی به خدا نرخش هشت هزار نه این برادر خریدوره شش هزار افتاد سومون داده است ایم گوه سالش نره مداد سالش گو با درجه خرابه که ای کنوش نگاه میکنی کانگرد به تو را وای گفزانی روی مگه مگه ای کنی گو نگاه میکنی کانگرد نه تو ای گفت ندارم اکا گوی مادا کپاس نزنه نو خیا بچه گو ابی همی گو همی خمش شوا اکا سالش دانه که گاب نیست نه همی سوی بی گو کیا ها ملو
ملو چند مگه جای سونگریشا؟ 77 مگه. تو 67 دویسته. ای با کافا برو. کم آیا تکش؟ 68. ای دندونو شاید که کوبی بینم؟ تور نداره بی. دندونو تورش نسته؟ ای نو بود خ. بناجینی بغز. بغزی کالون. نرخ 6000 بو سودا میشه ها بزرگ چندش کدا کا بیا کا ایره نه سا چنگو تی بچا جوش ششنی جوی سونگریش میگه ششنی مزور گو امی مو اخیرش ده باید بسالا کنم یکم سه چور بسالا کدا گیا نرخش 7000 چنگ سالا کدا گیا بسالا زور بابون گفتن که چور تا که اگه هفت گساله که اگه بیده هشتم گساله شمه کده شیر زور اینه که ده لیتر شیر داره بخو ده مگه تو پنج مگو من نفهمدیم شما را که بلو چی ده؟ بیس لیتر شیر گساله بیس لیتر بیس لیتر شیر دارد گساله شن خیلن؟ بیس روزه گساله شیرش بیس لیتر های نرخ شانس مکن؟ نرخش؟ 26000 سومونی باز ممیلا دارد بو سالش به قچه هم من هم که باسرم جوار بزار چیده از آرکنه ندارد نه بیده چند قشی دارد شیر چند توی سودو شید 5500 سومونی 5500 سودو شید نرخش 10000 سومونی بو باچه ده هزار سومونیه بو سادو دورا نرخش 18000 سومونیه بوز مومیلا دورا چند ساله شیف؟ 8 سال هم؟ سالش 8 سال هم از بی فربینه که نرخش 20000 سومونیه بوز مومیلا دورا چند ساله اشنو؟ ای خیلی چند یکه؟ ایشان 20000 20000 سومونی بوز مومیلا دورا سرخش سیوشان 20000 شش سال هفت سال ایش شش سال های سرخشن شش سال های 20000ش میگه بوز مومیلا دورا نرخش معلوم است 20000 سومونش میگم نرخش 20000 سومونی سولش 6 سوم دوازده هزارش کسان؟ یوزده هزار سومون یوزده هزار سومونی بزرگ کرده سهش نهانیم هزار سومونی نرخش بز مومیلا داره من با همی شکا میزنم ارزون نکنی هنیم هزار سومون بز مومیلا داشت ارزون نکنی